نابروکاوی دکاره وره داگرتنه جبر کو جوهراوی هاتیه داینه دوی تکوشین آزادی بدومه و حتا داویه بچه لگوری من مشاجم آزادی جیاهری روایه و دکاره حتا داویه بمشه دوی باندوراوی آل سرجیان و آشیدیه وره برچاف کرتن و یکنو بی افراندنه جنا آزاد جبو من ایتیال بو دوی او روز به انجام ببه جنین آزاد چوا بخوازن دکارن بریار خواد بخوا بدنه لسر بلی وربون کرن پرکل جان دده منوه درسامن اوکو او شاش فان بکنه لورا اف هستین کور این هاتن بدست کنمه ریورا پوته نشاندن تجربه متخازن ریورا پو فکر ریورا پو کجنا رادکی سرپیان مجی جنا با آزادی و بشو هستن جنا دیگین آزمانا دخوازن دنگ ریورا پو ببرند ریوری اندوید بندری دچاره کنه دخوازن بیاداری آگاه بدین انشالله کتو هست تو سیستم اشکنجه نکارن فکر ریورا پو لیوی جوان تونه بکن سر نوی کنگراسال اندما منسقية بريز رمزية محمد باسم مؤتمر ستايل الرفيقة رمزية محمد کنگرژن پارتیا اتحاد دموکراتیک پیاده پیروز دکن لتواهی جنین حاضر و جنین گلقاد ریخستن درکشینه که دکن برخی شیران و زینب و ریحانان برخی چیچک و یسرا و هند و سعدان برخی تواهی شهیدین بودتگر آزادیه در جانی خفدا کرنه جبنا آزادی و کهوی و آشتیا گریفه جای که دن انوان ببیرتینن بجنا قلبه وان دطوینن ام دبیجن ریا آزادیانه تکوشینا و ببه تکوشینا آزادیا تواهی گلان جاره که دن تواهی جنن بکاته این هرمه گودوان سال شورش ده تکوشینه کی مزن کرنه برخدانی کی مزن کرنه لهمبری تواهی ایریش تواهی کریارن گودی داگی کریا هرمه ده لسر جن زاروک و گلی مدینه شاندن امجارک دن بیت تکوشینا تواهی جنا سلام دکن کوام دبیجه شورش تاجن به برخدانی به ترکشی به لیهنگی آوان جنا آوا بویه و به برخدانی و قهرمانی وان جنا دیسا و بگی آستا سرکرتنه درشمه کنگره برای خستن بونا جنان برای خستن بونا جواکه امی آزادی ریورا پو مسوگر بکن راستی جی گله کی برای خستن کریبه جواکه کی برای خستن کریبه جنن بو گریدای برای خستن بونا خواهی خسر به دکارن دناف شورشه به روله کی نزد بلیزه دناف شورشه ده تکوشین آخواه بکر مینا و تجربه تواهی جهانه ببه تکوشینه جی دوان 10 سال شورشه ده اف خباقاتی نشانده رولا جن دناب پارتیا سیاسی به تایبت پارتیا اتحاد دموکراتیک کوبو مینا کا سیستم هر سروکاتیه کوبو مینا کا خبات هلبش جیانا هلبش دناب پرگارا لبریا خسرده کوبو مینا کا تواهی پارتی سیاسی ایدی دناب خده رولا جن هبه دناب سیستم پارتیا خود خبات جن هبه گو حقانی نها تله بنام اسلام ها مسئله تله بریار و سیستم میراد ها نشانده لی
ببه تجربه جن دناب پارتیا پیده ده ایدی اف تجربه دناب پارتی سیاسی رخصتن سیاسی توانی هاتن بلاب کرن اف ایدی جن دناب جواکه دزانه کو خودی روله کی مزنه خودی ارکه کی مزنه برانبری وشورشه برانبری پروژان توا دموکراتیک سیستم ریبریا خسر کو میراث کی ریبرا پشتون آمه پیشکش کری سرکفتن آوه پروژه پیک آنین آوه پروژه مسئولیت تواهی جنانه تواهی پیکاته جن دناب هرین باکر اجلات سویده جبر ویجی امو ایجن ما خباتکی مزن خباتکی گرنگ آنین حتانی ویاسته شبو گوارکاره بین خودیه یه پروژه آزاد بکن شبو نگوارکاره بین پروژه اکسر عرده بیت بینن رزگو کرناوی تنو کرنا تجریده بداوی کرنا تجریده او کو ام مسئولیت آخر لهمبری به پروژه برنگه کی خود برنگه کی جدی بیرابن و تواهیش نندنام جواکه دبره خسن بکن جبر کیجا جنا گودر میره خسنه راستی گریارن تندیه ایریشه قتل کرنه بری خبر به انتحال بده لیده ما بوجنن وکی جنن دبه قاعده بری خسن گنا خود گریدایی خودی حس و خودی آی اراده دنام خبات خوده دجیه گریاری ده او دکارن ببین حزب جگونا جواکا خواه اولی کنگراستار جی چاوا ما بتواهی جنان مکاری و اراده خواه خود تمثیل بکن نامزد خواه و پروژه رجارتنا ده دیار بکن بجنن دنام مجلسا پیده مکاری و اراده خواه جوانا رجارتنه ده 1024 حاضر بکن رولکی مزن دنام رجارتنا ده بیزن پیوست ام بهره و مسئولیت راکن ام برنگه که خود در باسی هلبجارتنا ببین ام وان هلبجارتنی خواه دستکفتیه که شورشه ببینن چاوا ما تواهی دستکفتیه شورشه حتی ما پاراستیه پیوست ام هین بهتر بپارزن و ام کاربن هرم خورزگار بکن با آوا کرنا پروژه خواه تواهی جناب رخصن بکن بخواهی در کردن رخصن بنا خواه ببین تجربه و ایناکه کشبو تواهیش نیم جهانه که ام به هبره یکی تیه که خود آقا بکن بوه یکی تیه اوی خواته وی کنگریشی بکن سرکتنه و بریار خود که هندره کنگری در بین قاش کرن و بین علی کرن به هویا سرکتنه جبنا کنگری کمین یه جن هندره پارتیا ایتکا دموکراتی در جاری لیدن سرکفتن شهيدان. ضيوفي الكرام أعضاء المؤتمر باسم مجلس المرأة على مستوى كانتون الجزيرة باسم عوائل الشهداء نواة الثورة والروح الغيورة على مكتسباتها نبارك انعقاد المؤتمر الأول لمجلس المرأة قيادة في البداية من هنا إلى أمرالية للقائد عبد الله جلال في ضمن الظروف الدولية والإقليمية المعقدة للغاية حيث رياح التغيير قادمة والكل يريدها حسب اتجاه وحسب هواه ومصالح شعبنا وشعوب المنطقة تتطلب مننا حشد الجهود وتقوية التنظيم من أجل كسب المرحلة وقطف ثمارها من أجل مستقبل أبنائنا وبناتنا